أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم، واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. سلام یا حسین. سلام یا حسین. السلام علیکم یوٹیوب فیملی، امید مونم که جور باشین، خوش باشین، ده هر جای که استین، ده هر سر دنیا که استین، جور سلامت باشین. مو از دعاهای شمو ټیک ټاک استه، جور تیار استه. روز شمو بخیر. امروز دوستا شمو را ده یک نو ویڈیو خوش آمدید موگم ده چینل روزین علی. دوستا امروز که استه ما نذر کدنی استم شیر برنج. پس باشین دوستا، قد از ما تا آخر ویڈیو ره توخ کنین. فرمایش هم کده بود دوستا که مطلب شیر برنج ریسیپی شمو ره بدی. پس امروز ما امو ره آماده مونم بخیره. بس باشین قد از ما تا آخر ویڈیو ره توخ کنین، ما چطور تیار مونم. از تمام اول ما اینجی بسم الله الرحمن الرحیم کده شروع مونم. اینجی چیزک هیل ره ما میگرم، منه گرینڈر اول گرینڈ مونم. ما اینجی 2 کیلو، تقریبا 2 کیلو چاول باسمتی گرفتم، می شاوتر کدوم دوستا. باز آلی ما منه ترچک گرفتم، جوسر مونم. امی تر هم پخته موشنه، مگر ما تر خوش دارم که چاول فول نرم شنه. بس امزو خاطر بس ما جوسر مونم. اول خو ما از دوستای خو تشکری مونم، یک جهان تشکر، بسیار زیاد تشکر که شمو سپورٹ مونین، مرا حمایت مونین. بس امی تر همیشه بخیر حمایت کنین، سپورٹ کنین مرا، تاکه گفته شی ما کامیاب شنم. بس امی تر دوستا پوره شی ره ما جوسر مونم، بس چیز مونم، جوسر کده منه ازی دیگ انداز مونم. خب دوستا، شمو قصه کن، گفته شی چطور تیر میشه روزای شمو؟ روز شمو بخیر. امروز بس ما امی ره دیروز پخته کده بودم، بس گفتم امروز کنفرم امی ره چیز کنم، اپلود کنم تاکه شمو بخیر هر کس که نذر مذر مونه بس خوبه برای ازنام. ده 1 کیلو چاول که استه مو دوستا 10 کیلو شیر انداز مونی، 1 کیلو برنج، 10 کیلو صاف دیگه. بس اینجی دوستا ما چیز ره تیار کدنی استم، کویا ره. کویا ما خوش ندارم، از برو نمیرم، مطلب از بیکری. بس امو هر سال ده خانه خود ما تیار مونم. برای ازی ما اینجی تقریبا یک دو سه قاشق غذاخوری که استه ما چیزا میگرم، مسکه، مکن. بس ای ره بله ازی چوله ایشتم، امی ره اول خوب زرد مونم. بس آلی ما ای زرد شده، بله ازی میگرم یک پیاله شیر انداز مونم، یک کوپ. ما یک پیاله صاف که انداز کدم، امی ره همراه ازی خوب میکس مونم. شمو هم ده خیال ویڈیو از مه ره توخ کنین خوب بور موشین، چرا که همیشه ما بله ویڈیو خو چیزا میزنم، میوزیک میزنم، یعنی میوزیک نیسته، کم بورینگ استه، مگر از خاطر ماه محرم دیگه بس آدم باید چیزا کنه دیگه، کوشش کنه چیزا. خب دوستا، بس ای ره ما همراه ازی خوب مخلوط کدوم. آلی بله ازی ما میگرم شیر خشک انداز مونم، پودر خشک دیگه، پودر شیر. ازی که استه ما تقریبا از 2 کپ کده کم کمتر انداز مونم. ما شیر خشک گرفتم، نیدو استه، شمو هر کدام که خانه بودک مشنه، سوای چیزا، سوای اوری‌ڈے که قد ازو چای جور مشنه. بس امی تر شور دده بورین تا که مطلب قد ازی یک جای ته مخلوط شونه. بس که سخت شدک، بس بفهمین پخته شده دیگه. اینا ره ما تمام همراه ازی خوب مخلوط کدوم، یالی خوب سخت شده. بس یالی بخیر پخته شده دیگه، آماده یه. بس یالی اینجی ما دیگ ایشتوم، بخیر شیر برنج پخته کنم دیگه. اینجی ما یک دنه تر دیگ گرفتم، منی ازی ای برنج را گرفته دوم، جوسر کده بودم، ای ره انداز منم. بس هم بله ازی یک قطره کم آو یخ انداز منم تا ای دیگ داغ نم. یالی چاول ره انداز کدوم دوستا، بسم الله الرحمن الرحیم کده شروع منم. یالی برنج را ما انداز کدوم، اینجی منی ازی درو جوش میدم. شمو برنج کچری هم گرفته می‌تنین، باسمتی هم گرفته می‌تنین. ما باسمتی گرفتم. یک دنه جای احتیاط کنین که از پیش شمو بغون بغون نشنه، چرا که درو د سرخ شدو یه، بس چاول بغون بغون نه. گیس ره هم امی تر نارمل بیلین، برابر بیلین تا ایشره. باز احتیاط کنین دیگه. اینجی بس چیز مشنه، کم سخت استه. بس یالی چاول که استه د جوش آمده، اینتو خود سخت کده. بس ما بله ازی که استه کم آو جوش باز انداز منم. همراه ازو خوب ایره چیز منم، شور میدم که مخلوط شونه. اینجا بخشش باشه دوستا، ما که استه آواز ما ریکارد نشده. وایس اوور دوباره بله ازی منم، چرا که چیز شده، ما مایک زده بودم، هڈفون را خیال کدوم که ما چیز کدوم، مگر او چارج ختم شده بوده، ما هیچ خبر ازی نشدم، آواز ما هیچ پور ازی نشده. امزو خاطر ما دوباره وایس اوور کدوم بله ازی. بس یالی دوستا، ما مطلب گیس شی ره هم برابر بیلین امی تر خوب. ای هم د یاد شمو باشه دوستا، اگر دیگی ارمنی باشد، بس قد از قاشوغی چیز میز بکدی فرق نداره، مگر اینی دیگا که استه ای تر استای شی سیاگی بدر مشنه. بس یالی دیگ ازو ریزه بودک، ما دیگ شی بدلی کدم، دیگ کلان گرفتم. قدی قاشوغی چوبی مطلب شور بدین، اینتر چوب والا قاشوغ باشد. بس ما قد ازی قاشوغ چوب والا شور میدم که تاکه کونی دیگ نگره. د جوش که آمدک، بس هم باید د پیش شی باشین دیگه، ای طرف او طرف نرین. امی تر لحظه لحظه شور داده بیشین که تاکه چیز شونه، کونی دیگ نگره. ما 2 کیلو چاول گرفتم دوستا، یک 15 کیلو، 16 کیلو، 15 کیلو تقریبا دیگه ما شیر گرفتم صاف. از 2 کیلو کده کم کمتر استه. بس موگم د 1 کیلو چاول که استه، شمو د 1 کیلو برنج 10 کیلو شیر بگیرین، 10 کیلو یا امو 10 کیلو فول، مطلب فول صحیح مایه. شیر شی خوب امی تر خوب چیزا مایه دیگه. بس ازی درو خود خو مطلب پخته نشده بود دیگه چاول شی. درو ما بله ازی یک قطره باز آو جوش انداز کدم، همراه ازی خوب میکس مونم. همزو ما امروز از خاو که بیدار شدم، اول گفتم بیله امی ره اپلود کنم تاکه دوستا که استه چیز کنه، هر کس که ریسیپی ازی ره می‌خواین. باز یالی ما دوستا چاول شده، باز ما شیر ره کم کم کده انداز مونم. اول تقریبا واره 1-2 کیلو ره انداز مونم، باز ازو خوب میکس مونم. باز دیگه شی ام ته کم کم کده انداز کنین، یک دفعه انداز نکنین. باز ما دیگه امیتر شور دده رهی استم دیگ ره تاکه کونی دیگ نگره. دوستا کامنت هم کدد که چیزا کامنت مونن که مطلب تو آواز تو، گپ تو مو نموفامی. باز ما موگم ما اینجی بخشش باشد. خو دوستا، اینجی ما اول بگم که ما اینجی یک سه ډبی که استه شیر خشک، شیر چیز هم انداز کدم، شیر ډبی والا. ما ملپیک استفاده کدم، شمو هر کدام که بودک، مطلب امزی تولانه می‌تنین. باز ازی ره همراه ازی خوب میکس مونم. باز اینجی دوستا که استه ما چیز ره، کویار گرفته دم او کدم قد یک قطره شیر. باز بله ازی 1-2 ډبی قیماق انداز مونم ملایی. ای ره هم خوب همراه ازی مخلوط نم دیگه. بس دوستا هم گفت که مو گپ تو نموفامی، بخشش باشه. د امینجی د کویټه پاکستان که استه ما ریزه کټه شدم، گفتیش پیدایش ما امین شده. بس کم بلده ازمو کم مشکل استه، کم سخته. باز ما مگر کوشش مونم که ما صاف آزرگی بگم که تمام بفامه. بس امیتر شیر کم کم کده انداز مونم ما درو. خوب مخلوط نم همراه ازی، خوب جوش میدم که پخته شنه دیگه. ما تقریبا یک 13 کیلو شیر چیز آوردم تازه. بازم دیگه یک سه ډبی شیر خشک انداز کدم، شیر ډبی والا، سوری. بس یالی پوره شیر انداز کدم ما. کویا شی هم تقریبا 1.5 کیلو بودک. بس ای شکر استه بوره، اینجا ما 2 کیلو گرفتم. از 2 کیلو تقریبا 1.5 کیلو شی ما اینجا انداز کدم. 1.5 کیلو شی انداز کدم، 1.5 کیلو شی منده، باز او ره توغ مونم. اگر شیرین شی صحیح بودک خو صحیح، اگر نبود باز دوباره انداز مونم او ره. بس ای که استه دوستا روح کیوړه استه، بس ای برای شیر برنج زیاد خوب خوشبوی هم مونه، خوب خوشمزه مونه. بس ازی انداز مونم. ما تقریبا یک نیم بوتل ازی گرفتم، یک کم عرق گلاب استه، روز واټر. بس یک کم ازی انداز مونم، تقریبا یک پنج شش قاشق روز واټر، یک شش هفت قاشق روح کیوړه. برای امی تقریبا 18 کیلو دیگه. بس یک کم هیل انداز مونم، وارای یک چار پنج قاشق غذاخوری. بس اینا ره تمام میکس مونم یالی. هیل ره هم خوب میده جوسر کنین. بس اینا ره تمام منه ازی شیر برنج خو یال انداز مونم. کویار که تیار کدم امی ره هم انداز کدم. یال بخیر د پخته شدو مایه دیگه. بس او بوره نیم کیلوی شی منده بود، او ره هم انداز کدم دوستا. شیرین شی کم صحیح نبودک. اگر شمو شیرین، مطلب شیرین ازی فول برابر بود، اگر شمو تیز شیرین خوش دارین باز یک کپ دیگه باز انداز کنین. باز آلی همراه ازنا خوب مکس مونم. باز آلی بخیر د پخته شدو دیگه، پخته مشنه درو. شیر برنج خوب، خوب مزه، خوب مزه‌دار مایه، مگر کم جوب جیرک دره، مگر بلده امام حسین فدایشین آدم باید کنه دیگه. باز آلی پخته شده دوستا، باز ما امی تر منه ڈونگا میگرم درو. خدا نذرای تمام ره قبول کنه، تمام ره خدا حاجتایش برآورده کنه، تمام ره خدا دلی مراد شی پوره کنه. خدا بی اولادا ره اولاد عطا کنه، خدا مریضا ره شفا بده، خدا مسافرا ره نگاه کنه. هر کس که گفته شی د ای جگه رهی استه، مطلب از غیر ملکا، خدا اونا ره بخیر بیرن. بس امی تر دوستا تمام شی ره ما منه ڈونگا، منه چیزا میگرم، منه یک بار مصرف. شما توخ کدین دوستا که چقدر آسان بودک دیگه. چیزا والا مایا، چیز مگه اوره گاجر والا، زردک والا، ازو والا هم خوب شی مایه دوستا، ازو والا هم اگر شما ریسیپی شی می‌خواین باز بخیر ما هم تیار مونم. ازو والا هم بسیار خوب شی مایه. بس ما اگو دفعه منه ازی که استه ازوم مکس مونم زردک، ازوم قد ازی چیزا مونم گاجر. بس اگو دفعه که استه بس ما ساده پخته مونم، چون که گرمی هم استه کویټه اینجی، بس از خاطر ازوم نکدم، گفتم او خراب موشنه. بس ما منده شده بودم، بس اینجی علی جان ما درو چیز مونه، مگه ما بیدی ما بیگرم درو منه ازنا. بیخی منده شده دیگه، آلی ټایم نان شده، نان مخوری درو، جای شی هم خالی. باین قد از مو نوش جان کن. دیگ نکده بودم، از برو بریانی خواسته. خب دوستا، اینی بودک امروز نه برنامه از ما، امروز نه ویډیو از ما. باز بخیر د زودی د جلدی قد یک نو ویډیو خو د خدمت شما حاضر مشنم. تا دیگه ویډیو دوستا، خیال خو بیلین، دیدار بخیر، خداحافظ.